ھېلىقى چاۋشيەنگە كېلىپ، ئۆپكىنى ئېسىپ، قۇيرۇقنى ئېسىپ، ئۆپكە سېتىش دېگەندەك بىر ئىش بىلەن شۇغۇللانماقچى بولۇۋاتسا. چاۋشيەن مەسىلىسى ھازىر دۇنيادا مەتبۇئاتلاردىن چىقىپ كەتتى. بىز شۇنىڭغا قاراپ مۇئامىلە قىلىمىزكى، چاۋشيەن مەسىلىسى دېگەن مەسىلە، يادرو، ئاتوم قوراللىرى مەسىلىسى دېگەن مەسىلە بۈگۈن دۇنياۋى مەتبۇئاتلاردىن چىقىپ كەتكەندىكىن، ئۇنىڭ مۇھىملىق دەرىجىسىنىڭ نەگە قالغانلىقى شۇنچىلىك. سىز بېرىپ چاۋشيەننى قۇترىتىپ، ئامېرىكىغا قارشى قويىمەن، لېكىن ھازىرقى ۋەزىيەتتە بۇنى قىلالمايسىز. لېكىن تەھلىلچىلەر خاتا تەھلىل قىلىۋاتامدىكىن دەپ ئويلايمەن. ھازىرقى ۋەزىيەتتە سىز چاۋشيەننى كۈشكۈرتۈپ، ئامېرىكىغا قارشى قويالمايسىز. رەئىس شى جىنپىڭ. بۇنىڭ ئاقىۋىتى قانداق چىقىدۇ، قانداق كېلىدىڭىز، بۇنى بىلمەيمەن. ئېھتىمال سىز بۇ قېتىم كىم جوڭ ئۇندىن ۋەدە ئېلىپ، ياپونىيەگە بېرىپ دوكلات قىلىشىڭىز مۇمكىن. پىرېزىدېنت ترامپقا دوكلات قىلىشىڭىز مۇمكىن. باشقا يوق. ئەمدى بىز قايتىپ كېلەيلى. ھازىر ئەڭ سۆزىمىز، ئەڭ ئاخىرقى سۆزىمىز بولسۇن. نەنسى پېلوسى خانىم، ئامېرىكا قوشما شتاتىدا ئۈچىنچى قول رەھبەر. دېمەك، بۈگۈن ئوچۇقلاپ ئاشكارىلاپ دېدىكى، بىز جۇڭگودىن سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىمىز. دۇنيا سودا سىستېمىسى، ھازىر دۇنيادا سودىنى ئەركىنلەشتۈرۈش مەسىلىسى دۇنيادا بىر كەنتكە ئايلاندۇرغان مۇشۇنداق بىر پەيتتە، ھەممە دۆلەتلەرنى بىر مۇناسىۋەت دائىرىسىگە ئېلىپ كىرىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، دۇنيانىڭ بىر بۇرجىكىدە جۇڭگودىن ئىبارەت مۇستەبىتىزم، بۇنداق دۆلەتنىڭ ساقلىنىپ قېلىشىنى دۇنيا قوبۇل قىلالمايدۇ. شۇڭا بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشىنى تەلەپ قىلىمىز. شۇنداق، رەئىس شى جىنپىڭ. مەن تۈنۈگۈن سۆزلىدىم. سىز ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تۇرمۇشنى مىلىتارىزملاشتۇردىڭىز، رەئىس شى جىنپىڭ. ھاياتنى ۋە بارلىقنى مىلىتارىزملاشتۇردىڭىز، رەئىس شى جىنپىڭ. ئۇيغۇرنىڭ ئەنئەنىۋى مىللەت روھىغا، يەنى ۋەتەنپەرۋەرلىك روھىغا ۋارىسلىق قىلىپ، ئەدەبىيات ۋە ئىجادىيەت بىلەن شۇغۇللانغان ئۇيغۇرنىڭ يازغۇچىلىرى، ئەدىبلىرى، شائىرلىرىنى، زىيالىيلىرىنى قولغا ئالدىڭىز، رەئىس شى جىنپىڭ. ئۇيغۇرنىڭ تۇرمۇشىنى ھەم مىلىتارىزملاشتۇردىڭىز. بۇ پەقەت تاش قورال دەۋرىدىكى ياۋايىلىقنى بۈگۈن سىز مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىشلىتىۋاتىسىز. بۇ بىزنىڭ بىر ئۇيغۇرنىڭلا بەختسىزلىكى ئەمەس، بۇ بەلكى خەنزۇ مىللىتىنىڭ بەختسىزلىكى. مەسىلەن، 21-ئەسىردە ئۇ ئۆزىنىڭ ئەينى چاغ تاش قورال دەۋرىدىكى ياكى يەر شارى مۇز دەۋرىدىكى ئىپتىدائىي مەدەنىيىتىنى ئاپىرىپ، ئۇيغۇردىن ئىبارەت بۇ ئەخلاقلىق، ئەقىللىق، مەدەنىيەتلىك بىر مىللەتكە تاڭماقچى بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ 3 مىليون پەرزەنتىنى تۈرمىگە نەزەربەند قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ 2 مىليون پەرزەنتىنى ئىچكىرى خىتايغا ئېلىپ كەتتى. رەئىس شى جىنپىڭ، ئۆزىڭىزلا ئاشكارىلىدىڭىز. بىرى تەپەككۇرنى مىلىتارىزملاشتۇرۇش، مەسىلەن، كومپارتىيەچە تەپەككۇر، ئۇيغۇرنى باستۇرۇش، ئۇيغۇرنى ئاسسىمىلياتسىيە قىلىش. 21-ئەسىردە بۇ تاش قورال دەۋرى ئەمەس. بۇ دەۋر بۈگۈن ئىنتېرنېت دەۋرى، تېخنىكا دەۋرى. بەشىنچى ئەۋلاد تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇۋاتقان ئۆزىڭىز ھەم شۇ دەۋرنى بىلىپ تۇرۇپ، بۈگۈن ئۇيغۇرنى شۇ كۈنگە قويدىڭىز. ئەمدى سىز يۇمشاپسىز، يۇمشىغانلىقىڭىزنى قارشى ئالىمىز. قاراڭ، سىياسەتتە بۇ خىل ئۆزگىرىشنى چەت ئەللەردە نېمە دەپ قارايدۇ، مەن بىلمەيمەن. بۈگۈنى شياڭگانلىڭنى ئېكرانغا ئېلىپ چىقىپ، ئەتىسى سېرىق دەريا بويىدىكى تاتلىق مۇھەببەتنى ئېكرانغا ئېلىپ چىقىش، بۇ دېگەنلىك يۇمشىتىش. يۇمشىتىش ئارقىلىق تاقابىل تۇرۇش، ئىندەككە كەلتۈرۈش، خىتاينىڭ ھىيلىسى ئەمەلىيەتتە خىتاينىڭ ئۆزىنىڭ قانچىلىك ھىيلىگەر، قانچىلىك قۇۋ ۋە قانچىلىك تەپەككۇر مەدەنىيەتسىزلىك بىلەن شۇغۇللىنىدىغان مىللەت ئىكەنلىكىنى ئاشكارىلاپ قويدى. شۇڭا بىز سىياسىتىڭىز يۇمشىغان ئىكەن، ئۇيغۇرلارنى قويۇپ بېرىسىز. رېجىمنى ۋە يىغىۋېلىش لاگېرىنى بىكار قىلىسىز. ئۇيغۇرلارنىڭ بۆرىكىنى، جىگىرىنى ئوپېراتسىيە قىلىپ ساتىدىغان ئىشنى بىكار قىلىسىز. بىزنىڭ تەلىپىمىز. بەلكى پىرېزىدېنت ترامپ بۇ قېتىم بۇنىمۇ تىلغا ئېلىشى مۇمكىن بۇ مەسىلىلەرنى. چۈنكى ھازىر چېن شياۋپىڭ ئېيتقاندەك، بۈگۈن خېپىن ئېيتقاندەك، بۇ قېتىم 6-ئاينىڭ ئاخىرىدا توكيونىڭ ئوساكادا، ياپونىيەنىڭ ئوساكادا ئۆتكۈزۈلىدىغان يىغىن ئىنتايىن زور خەلقئارا سورۇن ياكى دىپلوماتىك سورۇن، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى دېگەن ئالەمشۇمۇل ئۆزگىرىش ئېلىپ كېلىدىغان سورۇن دەپ ئەۋۋەل گو ۋېنگۇي دېدى. بۈگۈن ئەمدى بۇنى ئارىلىقتا چېن شياۋپىڭ دېدى. ئىنتايىن زور ۋەقە، يەنى دىپلوماتىك ۋەقە يۈز بېرىدۇ دېدى. بۈگۈن ئەمدى چېن شياۋپىڭ، خېپىن ئەپەندى نېمە دېدى؟ دېمەك، 7-ئاينىڭ 1-دىن بۇرۇن شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈەنىڭ تەقدىرى بىر تەرەپ قىلىنىدۇ دېدى. بۇ ئېھتىمال ئىنتايىن چوڭ. بىر تەرەپ قىلىش باش كېرەك، رەئىس شى جىنپىڭ.